سکر مان رپورٽ ڪريو آهي حفيظ لاشاري ضلعي انتظاميا سکر ۽ سول ڊفينس سکر جي نعري هيٺ deputy chief warden ۽ chief instructor doctor Saeed Awan سڀني اسڪولن جي نئين پنڊ سکر جي اميد ۾ محفوظ سکر ۽ محفوظ پاڪستان جي نعري هيٺ استادن اسٽاف ۽ شاگردن کي ڪارآمد قرار ڏنو ۽ بچاء، پهرين امداد ۽ باهه جي حفاظت جي حوالي سان بروقت تربيتي ورڪشاپ شاگردن کي تربيت ڏني وئي. اهو civil defence Sukkur additional controller Amir Uddin Abbasi جي نگراني ۽ ميڊم رابعه مرزا جي ميزباني هيٺ منعقد ڪيو ويو. ان موقعي تي مهمان خاص Ghulam Murtaza Ghanghro, vice chairman town Mukhi Shah ڳالهائيندي چيو ته هي ورڪشاپ ان لحاظ کان انتهائي اهم ثابت ٿيو ته تعليمي ادارن وانگر تعليمي ادارن ۾ ٻارن جي حفاظت پهرين ترجيح آهي، اهڙي تربيت نه رڳو ڳوٺ خوف ۽ خوف کي گهٽائي ٿي پر شرڪت ڪندڙن ۾ اعتماد، نظم و ضبط ۽ ذميواري جو احساس پڻ پيدا ڪري ٿي. ان کان علاوه شعور ۽ عملي تربيت ذريعي اسان ڪنهن به هنگامي صورتحال ۾ وڏي نقصان کان بچي سگهون ٿا. ضلعي انتظاميا سکر ۽ سول ڊفينس سکر جي هيء گڏيل ڪوشش هڪ قابل تعريف قدم آهي جيڪو معاشري ۾ محفوظ ۽ ذميوار شهري بڻائڻ ۾ اهم ڪردار ادا ڪري رهيو آهي. آخر استادن، اسٽاف ۽ شاگردن ۾ تربيتي سرٽيفڪيٽ ورهايا ويا. قمر، لالا عمران ميراڻي، فياض احمد، ظهير، زعيم احمد، علي رضا قريشي ۽ ٻيا.